السلام عليكم، مرحبا بكم في حلقة جديدة من برنامج التوجيه صحيح. اسمحوا لنا تعطلنا عليكم شوية مع شهر 8 عامر بلي كونجي. جينا هاد الحلقة مع كوثر اللي شدت الباك ديالها في أكادير ودارت لو اس تي. بغينا نعرفوا ونشجعوا الناس اللي تيديروا لو اس تي شنو كاين مورا لو اس تي، شنو قدو يديروا وشنو هي المهنة ديالها. كوثر تشرح لنا المهنة ديالها بشكل مبسط. كوثر تقدر تبريزونتي لنا راسك بعجاله. Donc Kautar, je suis lauréate de l'EST. On va de l'EST d'Art Polytech Marseille. Au d'abord, je travaille comme étant ingénieur logistique في secteur pharmaceutique. دونك قلتي بان درتي لو اس تي من مورا الباك ديالك. كنتي درتي لو اس تي باسكو المعدل ديالك هو اللي خلاك تدخلي لو اس تي. Exactement. وشنو درتي لا فيليير ديالك اللي درتي في لو اس تي؟ في لو اس تي قريت فيها génie électrique pendant 2 ans. شنو تقرا في جيني الكتريك اون جينيرال؟ La première année قريت فيها بزاف ديال المات بزاف تاع الفيزيك. و la deuxième année قريت فيها بزاف ديال l'automatisme, tout ce qui est technique en fait. داكور. ابري قررتي تمشي فرنسا. Exactement. هاد القرار كنتي ديجا موجده ليه ولا سيتي؟ ملي كنت في الباك ما كنتش موجده لي نهائيا. كانت عندي ليدي انني انتيغري اون ايكول دانجينيور ونجلس في المغرب. Mais بعد ما درت لو اس تي je me suis dit pourquoi pas نمشي l'étranger ou tenter une nouvelle expérience. داكور. تقدري تعاودي لينا على لا بروسيدور ديالك من لو اس تي لفرنسا كي دازت؟ En fait, je me suis inscrite au Campus France. C'était en décembre. Après, j'ai passé un entretien via le campus. Et en parallèle, j'avais postulé le Polytech Marseille. J'étais sélectionnée par les notes que j'ai les modules. Et après, j'ai passé un entretien à Casa. Donc, c'est dosé entretien oral ou la écrite? C'était un entretien oral. C'est quel genre de questions? C'était plus pour voir la motivation de l'étudiante. D'accord. Et après, مشيتي لمارسي قريتي 3 سنين. C'est Polytechnique. عاودي لينا شنو هي Polytechnique Marseille ou réseau Polytechnique en général? En fait, le réseau de Polytechnique, c'est des écoles qui forment des ingénieurs pendant soit 5 ans, là 3 ans, ça dépend. أنا دوزت juste 3 ans, حيت كنت déjà درت 2 ans في l'EST. و en fait, كاين بزاف تاع les filières, soit génie électrique, génie industriel, كاين biotechnologie, كاين بزاف تاع les filières. وانت اختاريتي كل فيليا؟ génie industriel. جيني اندستريال. شنو تقراو في جيني اندستريال؟ Troisième année et quatrième année كنقراو فيها presque tout ce qui est technique, électronique, électricité, automatique et بزاف ديال maths ou ديال physique. Ou la dernière année قرينا tout ce qui est orienté la logistique, بحال la gestion de la production, l'amélioration continue, des trucs comme ça. دونك لا بغينا نبسطوا الانجينيور جيني اندستريال اللي تيخدم شنو كيفاش نبسطوا لواحد اللي تيدير يلاه تيقرا في الباك ولا في لو ستي شنو تيدير الوظيفه ديالو؟ جيني اندستريال هي واحد لا برانش اللي un petit peu vaste. En fait كيقريونا des méthodes qui sont dédiées pour améliorer les processus à l'entreprise. L'objectif هو améliorer la productivité et du coup le gain de l'entreprise. Donc l'optimisation, c'est Exactement. optimiser tout ce qui est le flux. Tout ce qui touche à la chaîne logistique. La supply chain. Quand je dis la supply chain, c'est depuis l'expression du besoin client, le client خاص واحد المنتوج, jusqu'à la fabrication de le produit. En fait, ingénieur industriel ou la plus logistique, ce que je fais aujourd'hui, par exemple, on dirait que je travaille dans une tour de contrôle. Donc, depuis la réception de la matière première jusqu'à la production du produit. Donc, d'après l'expérience اللي درتي مشيتي من لو ستيل لفرنسا واش عجبتك قرايه فرنسا؟ شنو تقدري تقولي لنا على قرايه فرنسا؟ انا j'encourage les gens باش يجيو يقراو en France parce que en France déjà عندك جوج ديال les avantages côté personnel et professionnel. Personnel واحد كيولي هو على راسو كيولي دونك responsable كيتعلم بزاف ديال الحوايج. و côté professionnel En France, كتعطيك بزاف ديال لي شانس
باش تكمل قرايتك. باغ اكزومبل ابري ان باك بلس 2 كاين بزاف ديال لي زيكول اللي باغي يكمل باش يدير ايكول دانجينيور. اي ابري الواحد الا كانت عنده مازال لومبيسيون باش يكمل في لا ريشيرش و ابري يدير اون تيز، il a aussi la chance باش يكمل en fait. ما كايناش شي حاجه اللي سميتها امبوسيبل. كونترير ان فرانس عندك بزاف ديال لي زيد، عندك بزاف ديال لي زونكوراجمون، il suffit juste d'avoir la motivation. Par rapport à la qualité de la formation, واش لاحظتي شي فرق ولا بحال لو ستيل؟ كاين الفرق، لا كاين الفرق بزاف، لحقاش en France on est beaucoup suivi. l'étudiant ou déjà on est effectif réduit سميتو في القسم، ما كنكونوش كثار. انا في لا برومو ديالي on était je crois 25. La qualité de formation, je vais pas être méchante et dire que ça n'a rien à voir avec le Maroc, mais أحسن. أنا بالنسبة par rapport à mon expérience كنقول بأنه أحسن، حيت عندك si je prends par exemple les TP عندك الماتيريال كما قلت لك تي سويفي. دونك après chaque TP خصك دير par exemple un compte rendu. إلا ما فهمتيش شي حاجة les profs sont toujours disponibles et à l'écoute. donc كلشي كاين باش ما تقولش finalement que ما جبتش لا بون نوت ولا ما نجحتش حيت كانت خاصني تال و تال شوز. au contraire كلشي كاين باش تنجح. دونك كوثر نختتموا بشي نصيحه تعطيها للناس اللي لي ستوديون جينيرال و سورتو لي ستوديون اللي دايرين لو اس تي ou ils sont déprimés parce que c'est bac plus 2, ils croient qu'ils vont finir à bac plus 2. En fait, moi, je les comprends parfaitement parce que je suis passée par la même situation. Il faut garder en tête que ماشي حيت finalement درتي لو اس تي que la vie s'arrête ici. au contraire, le ST كتحل لك بزاف ديال الابواب. من بعد لا دوزيام اني تقدر دير بزاف ديال الحوايج. لا سول كونديسيون هو الواحد يكون كيقرا مزيان ويكون سيريو اي بيان سور يكون عنده دي بون نوت، ماشي افيك 10 ولا 11 دو موين يقدر يدير. المهم يحاول يجيب مزيان وصافي. دونك هي قرا مزيان وتكون له موتيفاسيون يقلب على لي زيكول في فرنسا ولا في العالم كله. وخص الواحد يكون عنده ان اوبجيكتيف ان فيت ديجا ملي شد الباك ولا قبل الباك يكون تراسي ا بو بري الباركور ديالو، ماشي حتى يشد الباك ولا يكمل لو اس تي عاد يكومونس ا سبوزي دي كيسيون باسكو يريسك ا بيردر بوكو دو طون. الهدف ديال القناه ديالنا هو نعطيو امثله ديال الناس اللي كملوا القرايه ديالهم باش هما ياخذوا منهم العبر ويشوفوا شنو يقدروا يديروا تاعهم في المستقبل. شكرا كوثر بزاف على هذا الفيديو. نتمنوا اننا نكونوا موتيفين الناس ويقراو مزيان ويخدموا مزيان. وكما تنقول ديما لا قريتي وكنتي مزيان في الدومين ديالك راه غادي توصل. شكرا بزاف. الحلقه الجايه ان شاء الله مع ضيف جديد ان شاء الله. شكرا.